I M F world economic outlook report جاري ڪندي پاڪستان جي معاشي ترقي جي شرح 3.6% ۽ مهانگائي 6% رهڻ جو امڪان ظاهر ڪيو آهي. عالمي مالياتي اداري طرفان جاري ڪيل رپورٽ ۾ چيو ويو آهي ته هلندڙ سال پاڪستان جي معاشي ترقي جي شرح 3.6% رهندي. رپورٽ ۾ چيو ويو آهي ته گذريل سال پاڪستان جي معاشي ترقي جي رفتار 2.7% هئي. I M F موجب پاڪستان ۾ هلندڙ مالي سال بيروزگاري گهٽ ٿي 7.5% تائين اچڻ جو ڪاٿو لڳايو ويو آهي. I M F ملڪ ۾ هلندڙ سال مهانگائي جي شرح 6% تائين محدود رهڻ جو امڪان ظاهر ڪيو آهي. گذريل سال مهانگائي جي شرح 4.5% هئي. رپورٽ ۾ چيو ويو آهي ته ڪرنٽ اڪائونٽ خساري جي جي ڊي پي جي ڀيٽ ۾ 2.4% رهڻ جو امڪان آهي. I M F world economic outlook report جاري ڪندي پاڪستان جي معاشي ترقي جي شرح 3.6% ۽ مهانگائي 6% رهڻ جو امڪان ظاهر ڪيو آهي. عالمي مالياتي اداري طرفان جاري ڪيل رپورٽ ۾ چيو ويو آهي ته هلندڙ سال پاڪستان جي معاشي ترقي جي شرح 3.6% رهندي. ان رپورٽ ۾ وڌيڪ ڇا چيو ويو آهي، معلوم ڪرڻ لاء اسان رابطو ڪيو آهي اسلام آباد ۾ سينيئر صحافي ۽ تجزيي نگار صديق ساجد سان. صديق صاحب يي جو رپورٽ جاري ڪي گئي هي اس حوالي سي مزيد ڪيا ڪيا ڪها گيا هي اس مين؟ جي I M F ने वर्ल्ड इकोनॉमिक आउटलुक रिपोर्ट जो जारी की है उसमें पाकिस्तान की मुआशी सूरत हाल का जिक्र किया गया है और इस रिपोर्ट में ये कहा गया है कि पाकिस्तान की मुआशी शरह नमू इस साल 3.6% रहने का इम्कान है। गुज़श्ता माली साल पाकिस्तान में मुआशी तरक्की की रफ्तार 2.7% थी। पाकिस्तान में रवां माली साल बेरोज़गारी कम होकर 7.5% पर आने का तखमीना लगाया गया है। गुज़श्ता माली साल में ये बेरोज़गारी की शरह जो थी वो 8% थी और पाकिस्तान में इस साल महंगाई की शरह 6% तक महदूद रहने का इम्कान ज़ाहिर किया गया है, जबकि गुज़श्ता माली साल मुल्क में महंगाई की शरह 4.5% थी। आलमी मालियाती फंड का यह भी कहना है कि करंट अकाउंट खसारा GDP के 0.4% तक रहने का जो है वो इम्कान है। जी बहुत शुक्रिया सदीक साहब अपडेट करने के लिए।